اے درگت ءَ مارا جوائن کتا ماجد صمد ءَ، آئی ءَ چہ گیشیں تفصیلات زوریں۔ جی ماجد۔ جی، بالاچ بلوچ ءِ آئی ءِ کماش ءِ والد صاحب ءِ درخواست ءِ پدا کہ مولا بخش ولد پلان ءِ آئی ءِ درخواست ءِ پدا تربت ءِ پولیس تھانہ ءَ مرچی سی ٹی ڈی ءِ افسرانی خلاف ءَ ایف I R نبشتہ کنگ بوتگ کہ اے آئی ءِ کہول ءِ نیمگ ءَ چہ کہ یک شلا کہ لوٹ بوتگ ءَ پدا وھدے کہ لوٹ منگ نہ بوتگ ءَ اے بندات ءَ بالاچ بلوچ کہ تربت ءِ دمگ پسنی روڈ ءَ کہ آ گوستگیں روچ ءَ جنگ بوتگ ءَ، فیملی ءَ ہمے بہتام جتگ ءَ کہ آ سی ٹی ڈی ءَ یک دروگیں مقابلہ ءَ چہ جتا۔ پدا بندات ءَ گڑا فیملی نیمگ ءَ چہ کہ درخواست دیگ بو پولیس تھانہ، گڑا پولیس ءَ سی ٹی ڈی ءِ افسرانی خلاف ءَ ایف I R نبشتہ نہ کو۔ پدا تربت ءَ یک شلا 14 روچ ءَ تک ننداک برجاہ بوت تو پدا اے نیام ءَ سیشن کورٹ ءَ اے فیملی نیمگ ءَ چہ درخواست دیگ بو، ایف I R نبشتہ کنگ بہ بیت، سیشن کورٹ ءَ پرمان دا کہ ایس ایچ او ءَ را کہ آ ایف I R نبشتہ بکن۔ پدا پولیس ءِ نیمگ ءَ چہ ہمے گوشگ بوتگ کہ چونکہ اے معاملہ ءِ سرا کہ پیسر ءَ کہ ایف I R است، پدا یکیں مقدمہ ءِ سرا دگہ دو ایف I R نہ بی۔ او بالاچ ءِ او وئی فیملی ءِ وکیل ءِ ہمے گوشگ ءَ کہ چونکہ آ ایف I R کہ پیسرگے کہ موجود پولیس تھانہ کہ سی ٹی ڈی ءَ کتا، آ بارودی مواد دست گرگ ءِ و گرفتاری ءِ گیں، اے یک قتل ءِ گیں، کہ اے دوئیں الگیں معاملات آں۔ ایشی چہ باوجود پولیس ءِ نیمگ ءَ چہ کہ ایف I R درج کنگ نہ بو، گڑا پدا فیملی نیمگ ءَ چہ ہائی کورٹ ءَ رجوع کنگ بوتگ، گڑا ہائی کورٹ ءَ ایس ایچ او ءَ را معطل کتگ ءُ پرمان داتگ کہ ایف I R نبشتہ کنگ بہ بی۔ نوں اے ردا پولیس تھانہ مرچی ہمیشیں مولا بخش ولد پلان کہ اے شہید بالاچ بلوچ ءِ کماشیں و آئی ءِ درخواست ءِ پدا ایف I R نبشتہ کنگ بوتا و سی ٹی ڈی ءِ آر او، سی ٹی ڈی ءِ ایس ایچ او، تفتیشی آفیسر و انچارج لاک اپ ایشانی خلاف ءَ ایف I R نبشتہ بوتا۔ جی۔ جی ماجد، انچو کہ ما گندگیں کہ روانک برجاہ انت و روانک ءَ چکا مردم ساڑی بوتا، انچ چکا مردم ساڑی بوتا کہ آیانی چک بیگواہ آں۔ جی، اے ردا چونکہ اے روانک، اے چونکہ لانگ مارچ تربت ءَ چہ کوئٹہ ءَ چہ کہ برجاہ ایں، انگت ءَ چہ روان ایں دیم پہ وتی منزل ءِ نیمگ ءَ چہ۔ اے بنیاد ءَ چہ کہ تربت ءَ کہ یک ہمے بالاچ بلوچ کہ جنگ بوتگ ءَ، ایشی چہ پد ایشانی اے دگہ بیگواہیں مردمانی کہول بھی ہما ایشاں یبر لاش تربت ءِ چوک ءِ سرا آورتگ ءَ۔ پدا اے دگہ بیگواہیں مردمانی کہول بھی اتکاں چوک ءِ سرا و فیملی گوما تپاکی ءِ درشان کت۔ آہاں ہمے گوشتگ کہ چونکہ مئے ہم مردم بیگواہاں، مارا ہم کدشیں کہ مئے ہم چوک یا کہ برات ہمے حساب ءَ دروگیں مقابلہ ءَ جنگ بہ بیتیں۔ گڑا ادا چی کہ یک جنزے بندات بو، پدا بلوچ یکجہتی کمیٹی ءَ ایشاں سپورٹ کت و اے دگہ چی کہ حق دو تحریک و بلوچ ویمن فورم و بلوچ وائس فار مسنگ پرسنز آنی ایشانی گل کہ اتکاں، یک جنزے ادا چی بیگواہیں مردمانی واستہ بندات بو۔ تو 14 روچ تک ایشاں ادا تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا کہ نندانک جتگ ءَ، گڑا ادا چہ ایشانی چونکہ لوٹ سرکار ءِ نیمگ ءَ چہ پورا کنگ نہ بوتاں، گامگیج چست کنگ نہ بو لوٹانی سرا، تو پدا ایشاں وتی روانک ءَ را، نندانک ءَ را یک لانگ مارچ ءِ تہا بدل کت و تربت ءَ چہ در اتک پہ کوئٹہ ءِ واستہ، لانگ مارچ ءِ واستہ۔ ادا چہ دیم ءَ چہ کہ ہوشاپ، تجابان، ایرونک ادا چہ ایشاں داشت، پدا پنجگور ءَ یک روچے ایشاں داشتگ، ہمود دو روچ اتک پنجگور ءَ بوتگ اتاں، شپ ءَ تک صبح ءِ سرا ہمود ایشاں اود چوک ءِ سرا نندانک جتگ ءَ، پدا ہمود پنجگور ءِ توکا ہم ریلی کشتگ۔ پنجگور ءَ چہ بعد پدا دیم ءَ روان بوتاں ناگ ءَ، بسیمہ ءَ، مرچی اود نال ءَ ایشاں یک مزنیں روانکے کشتہ و ہمود ایشاں زہرشانی درشان کتہ۔ ادا چہ پد اے لانگ مارچ ءِ قافلہ دیم ءَ روتیں کزدار ءَ، کزدار چہ کلات و دیم ءَ پدا کوئٹہ ءَ رونتیں۔ جی۔ جی، باز باز منتوار ماجد۔ اے گوشگیں کہ بالاچ مولا بخش ءِ کوش ءِ کیس ءِ مقدمہ، بل مقدمہ کاؤنٹر ٹیررزم ءِ افسرانی ہلاپ جم بوتگ۔ مقدمہ بالاچ ءِ کماش ءِ داتگیں درخواست ءِ سرا آمدگسی فرمان ءَ پد درج کنگ بوتگ۔ سیشن جج تربت ءَ بالاچ مولا بخش کوش ءِ مقدمہ آر او سی ٹی ڈی ءِ ہلاپ درج کنگ ءِ فرمان داتگ بوتگ۔ اے فرمان ءِ ہلاپ بلوچستان سرکار ءَ بلوچستان ہائی کورٹ ءَ رجوع کتگ بوتگ۔ ہائی کورٹ ءَ سیشن کورٹ ءِ فرمان برقرار کنان ءَ ایس ایچ او تربت تھانہ معطل کتگ۔ پولیس ءِ نیمگ ءَ چہ نور بخش کیس ءِ پٹ پولی آفیسر جوڑ کنگ بوتگ۔